ਸਿਰ ਨਾਵੇ ਦੁਖ ਪਾਈ। ਜਨਮ ਮਰੈ ਫਿਰ ਜੋਨੀ ਆਵੇ, ਜਨਮ ਮਰੈ ਫਿਰ ਜੋਨੀ ਆਵੇ, ਦਰਗਹ ਮਿਲੇ ਸਜਾਈ, ਦਰਗਹ ਮਿਲੇ ਸਜਾਈ, ਦਰਗਹ ਮਿਲੇ ਸਜਾਈ, ਦਰਗਹ ਮਿਲੇ ਸਜਾਈ। ਕਿਰਪਾ ਕਰੇ ਤਾ ਹਰੀ ਗੁਣ ਗਾਵੇ, ਕਿਰਪਾ ਕਰੇ ਤਾ ਹਰੀ ਗੁਣ ਗਾਵੇ, ਹਰਿ ਰਸ ਅੰਤਰ ਪਾਈ, ਹਰਿ ਰਸ ਅੰਤਰ ਪਾਈ। ਨਾਨਕ ਦੀਨ ਦਇਆਲ ਭਏ, ਨਾਨਕ ਦੀਨ ਦਇਆਲ ਭਏ, ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਸਮਝ ਬੁਝਾਈ, ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਸਮਝ ਬੁਝਾਈ, ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਸਮਝ ਬੁਝਾਈ, ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਸਮਝ ਬੁਝਾਈ। ਮੇਰੇ ਪ੍ਰਭ ਕਿਰਪਾਲ ਦੇਵੋ ਵਰਨਾਈ, ਮੇਰੇ ਪ੍ਰਭ ਕਿਰਪਾਲ ਦੇਵੋ ਵਰਨਾਈ, ਕਿਰਪਾਲ ਦੇਵੋ ਵਰਨਾਈ, ਕਿਰਪਾਲ ਦੇਵੋ ਵਰਨਾਈ। ऐं नाम जो रंग चाढ़ियऊं ऐं नाम जे रंग में रंगजी विया। सतगुरूअ जो संग कयो, संतनि जो संग कयो। जीअं होलीअ ते असां रंग चाढ़ियूं था, हिक ॿिए खे रंग लॻायूं था। ته سڀني جو منهن رنگ ۾ ڀرجي ٿو وڃي ته هڪ ٻئي کي ڪوئي سڃاڻي نه سگهندو آهي، سڀ هڪ جهڙا لڳندا آهن. تيئن نام جو رنگ چڙهي، اهڙو نام جو رنگ چڙهي ڪي هڪ پرماتما ئي نظر اچي، ٻيو ڪوئي نظر ئي نه اچي. توهان ڌيان سان اگر ڪٿا ڪڏهن ٻڌي هوندي ڀڳوان ڪرشن جي ته جڏهن ڀڳوان راس رچائي، گوپيون آيون، سکيون آيون، سڀني جي اڇا ائين هئي ڪي ڪرشن ڀڳوان اسان سان گڏ بيهي، اسان سان راس رچائي، پر ڀڳوان ته راڌا سان ئي بيهندا ها. ته ڀڳوان انهن کي اهڙي ڀڳتي، اهڙو پريم جاڳايو ڪي هر سکيء کي پنهنجي پاسي واري سکي ڪرشن نظر پئي اچي ۽ ان کي وري پاسي واري سکي ڪرشن پئي نظر اچي، معني سڀني جو روپ ڀڳوان جو ٿي ويو. جي رنگ لڳو ته سڀ هڪ جهڙا ٿي ويا، تي سڀ ڪرشن روپ ٿي ويا. تي سنتن جي سنگ ۾ ائين ٿيندو آهي. نام جو رنگ چڙهي ويندو آهي. ان ڪري انهن اسان کي هي ورت تيوهار ڏنا. هي انهي ۾ ڀڳتي ڪن، نام جو رنگ چاڙهين. پر اسان انهن جو روپ اهڙو اهڙو ڌيري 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 ڪري اهڙو وڪرال ڪري ڇڏيو آهي ڪي ته هاڻي ته ڀؤ ٿو ٿئي انهن تيوهارن کان. هوليء کان ته ڀؤ ٿو ٿئي، ڏياريء کان به ڀؤ ٿيندو آهي. سڀ شيون نقلي، کاڌا نقلي، ڦٽاڪا به نقلي، ويندا وٺي آ ته ٻرندي نه ڦس. ڦٽاڪا به الائي ڀوليناٿ توکي ملندا هوندا اصلي ڀڳوان ڄاڻي. ڦٽاڪا به نقلي. اهڙو اسان روپ گندو ڪري ڇڏيو آهي ورتن تيوهارن جو. صفا بگاڙي ڇڏيو آ. هي خاص ڪري هولي تيوهار ڀڳوان جي ڀڳتن جو تيوهار آ. ڪي خوب ڀڳتي ڪيو سڀني ۾ پرڀوء جو روپ ڏسو. پر اسان انهي جي اهڙي حالت بگاڙي ڇڏي آ ڪي اڄ ڪلهه ڪوئي سڀيه ماڻهو ته هولي جي لاء گهر کان ٻاهر نڪرندو ئي ناهي. ۽ جيڪو هڪدم اوچي درجي جو هوندو اهو هولي منائيندو به ته پنهنجي گهر ۾ ئي جيڪي ان جا خاص عزيز هوندا انهن کي گهرائي گهر ۾ ئي پنهنجي هولي منائيندو يا جاتي ان جو ڪوئي وڏو محل بنگلو ٺهيل هوندو اتي ئي هولي منائيندو ٻاهر گهمي هولي نه منائيندو. ۽ جيڪي صفا هيٺ استر جا ماڻهو انهن ويچارن کي ته ايترو پئسو ئي ناهي ڪي رنگ وٺن، اهي ڪيچڙ سان هولي ٿا منائن. ناليء جي پاڻيء سان، گندگيء سان، ڪيچڙ سان. ڇو ڪي رنگ به ته مهنگا آهن. هر شيء انهن جي پهچ کان ٻاهر آهي، جيڪي بلڪل صفا غريب آهن، ته اهي گندگيء سان هولي ٿا منائن. ته ڪرشن ڀڳوان ائين ٿوري چيو. ڪي توهان گندگيء سان هولي منايو، ڪي ڊامبر منهن کي هڻجو، ڊامبر به پنهنجو وٺي نه سرڪاري، جاتي سرڪاري پيو هوندو نه ڊامبر، ڪچرو، ڪن، اهو کڻي هلو ڊامبر ئي هڻو، پنهنجي پئسن سان وٺي هڻو نه، نه سرڪاري جيڪو پيو آهي، جيڪو ديش جي ڪم ايندو روڊ ٺهڻ جي، اهو کڻي ڪري هڻن ٿا هڪ ٻئي کي، ڊامبر ٿا هڻن، ناليء جو پاڻي ٿا هڻن، ڪيچڙ ٿا هڻن. اها ٿوري هولي ڪرشن ڀڳوان ٺاهي. ڪرشن ڀڳوان ته مکڻ مصريون، کير، ڏڌ، ڏهيون، ملايون اهي کائڻ لاء چيو، دارون پيئڻ لاء ٿوري چيو. اسان هوليء جو روپ ڪيڏو گندو ڪري ڇڏيو آهي. اسان سنتن جي ٻڌايل هر شيء جو روپ ڌيري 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 وڪرت ڪري ڇڏيندا آهيون. پوء ڇاپ ان تي هلندي ايندي آهي اها ڪرشن ڀڳوان جي، سنتن جي، گرونانڪ جي، ڀئي انهن اسان کي چيو هو، تڏهن اسان هي ورت منايون ٿا، تڏهن تيوهار منايون ٿا، پر انهن جيڪو روپ ڏنو هو اهو روپ اڄ ٿوري آهي. اڄ اهو روپ هوليء جو ناهي، ڪنهن به تيوهار جو ناهي. جيئن مان توهان کي ٻڌايم ڪي اسان جي سنتن ٿڌڙي، ٿڌڙي، ننڍي ٿڌڙي، وڏي ٿڌڙي، تيجڙي ۽ ٻيو ڇا؟ ٻيا به اهڙا سنڌي تيوهار هوندا آهن. جنهن ۾ اسان هڪ ڏينهن اڳ ۾ ڀوڄن ٺاهي ڪري رکندا آهيون، ٻئي ڏينهن اهو کائيندا آهيون. ته انهي ڪري سنتن اسان کي اهڙا ورت تيوهار ڏنا ڪي هڪ ڏينهن اڳ ۾ سٺا سٺا ڀوڄن ٺاهي رکو، جيئن ٻئي ڏينهن اهي کائو ۽ ٻئي ڏينهن توهان کي ڪم ڪرڻو نه پوي ته سڄو ڏينهن سمرن ڪيو، سڄو ڏينهن نام جپيو، سڄو ڏينهن ڀڳتي ڪيو، سڄو ڏينهن بندگي ڪيو. انهي لاء انهن ويچارن سنتن اهي ورت تيوهار ٺاهيا. پر اسان انهن ورتن تيوهارن جو ڪهڙو گندو حال ڪري ڇڏيو آهي. ڇا اسان اونهي ڪيون ٿا جيئن اسان جي سنتن چاهيو هيو؟ جيئن انهن اسان کان ڀڳتي شروع ڪرائي اسان اونهي ڪاٿي ٿا ڪيون؟ اسان ته هڪ به انهن جو وچن کڻي اونهي نٿا هلون. اگر انهن وانگر اسان انهن جي وچنن تي هلي هي ورت تيوهار منايون، هولي منايون ته اهڙو آنند اچي وڃي، اهڙو آنند اچي وڃي جو سچي موج ملي وڃي، خوشي ملي وڃي. اڄ هوليء تي توهان سڀ آيا آهيو، محسوس ڪيو ڪي اسان اهو سچو آنند وٺون، اهو سچو رس پيئون، اهو سچو رنگ چاڙهيون پاڻ تي. سنو رنگون ڪي ڪهاني اڪ رنگ نيا سناتا هون، جو جهان ڪي رنگون سي الڳ ادڀت هي بتاتا هون. يه رنگ تو پل دو پل مين اتر جاتي هين، وو رنگ يدي چڙهي تو بڙهتي هي جاتي هين. يه رنگ تو ايڪ لباس تڪ هي رهتي هين. چئو جئي شري ڪرشن. يه رنگ تو ايڪ لباس تڪ هي رهتي هين، وو رنگ هر لباس هر جنم مين پهچ جاتي هين. يه رنگ اپني هي هاٿون اتاري جاتي هين، وو رنگ دل پي سجائي جاتي هين. يه رنگ تو ساري دڪانون مين بڪتي هين، پر وو رنگ گرو ڪي در پي هي ملتي هين. يه رنگ آخر تڪليف دلاتي هين اور وو رنگ همين شام سندر سي ملاتي هين. ايسي کيلي ڪانها سنگ هولي، سب ڪو ڇوڙ انهي ڪي هولي. اهڙي هولي هجي، ڪچا رنگ ڪسنڀ ڪا. ٿورڙيان دن چار. گرو نانڪ ٿا چون، ڇا اهي ڪوڙا رنگ ڪچا رنگ؟ اهڙو رنگ لڳاء، اهڙو رنگ لڳاء نام جو پڪو رنگ. ڪچا رنگ قسم بڪا، ٿورڙيان دن چار. ۽ انهن رنگن ۾ ڪوئي سک ناهي، ڪشٽ آ، دک آ. سچو رنگ نام جو رنگ. ستگرو ڪرپا ڪن تڏهن اهو ملي. گروء جي در تي ته اهي رنگ سجيا پيا آهن. ڪوئي گرمک کڻي اچي لڳائي. اهي رنگ طرح طرح نمونن جا رنگ آهن. جيئن رنگن جا به الڳ الڳ نمونا آهن نه. ڪوئي ڪهڙو رنگ آ، ڪوئي نيلا، پيلا، هرا، گلابي، ڪچا پڪا رنگ هه. تيئن سيوا جو رنگ آ، ڪنهن کي ڪنهن کي سيوا جو رنگ چڙهي ويندو آ. ان کي بس سيوا ۾ ئي آنند ايندو آهي، سيوا ۾ ئي آنند ايندو آهي، سيوا ۾ ئي آنند ايندو آهي. بس ان کي لڳندو آهي مون کي گروء جي سيوا کان سواء ٻيو ڪجهه کپي ئي نه. سيوا، سيوا، سيوا. ڪنهن کي بس ويهي سمرن جو رنگ چڙهي ويندو آهي ته ان کي ائين لڳندو آهي ڪي اري ايڏو سک سمرن ۾، ايڏو آنند، ايڏي شانتي، بس پوء ان کي سمرن جو رنگ چڙهي ويندو آهي. ڪنهن کي پيلو چڙهيو، ڪنهن کي نيلو رنگ چڙهيو، سمرن جو رنگ چڙهيو، بس. اري سمرن کان سواء ٻيو ڪجهه مون کي کپي ئي نه، کپي ئي نه، کپي ئي نه. گرو ارجن ديو به ته چون ٿا، سمريو، سمر، سمر، سک پاوو. سمرن ڪيو، سمرن ڪيو، سمرن ڪري سک پايو. ڪل ڪليس تن مانهه مٽائو. هي سڀ پنهنجا دک مٽائي ڇڏيو. ڪنهن کي وري ستسنگ جو رنگ چڙهي ويندو آهي. سمرن ته آهي اندر جي شيء، سيوا آهي هٿن سان ڪرڻ جي شيء ۽ ڪنهن کي وري ائين ستسنگ ۾ رنگ چڙهي ويندو آهي. ڪنهن کي اهو رنگ چڙهي ويندو آهي پوء اهو بار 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 ستسنگ ۾ ايندو آهي نه. نه ته ڪيترائي اسان جا سيواداري. مان ٻين سنگت کي ڇو چوان، ڪيترائي اسان جا سيواداري به هن مهل ٻاهرين رنگ ۾ هوندا، موج ۾ هوندا، ڇو ڪي هتي ڪنهن به شيء جي ڪنهن پرڪار جي منع ناهي. اسان پنهنجي ڪنهن به سيوادارين تي، سنگت تي، درٻار جي سيوادارين تي ڪنهن به پرڪار جو ڪوئي به ٻنڌن نه رکيو آهي. ڪي ڀئي توهان هيئن نه ڪجو ڪي هيئن نه ڪجو، هيئن نه هلجو، هيئن نه هلجو. ڪوئي ٻنڌن ناهي. سودو توهان جي سامهون آ، جيڪو توهان کي سودو وڻي کڻو ۽ سودو کڻي ڪري به اگر توهان اهو ٻاهريون شيون توهان کي وڻن ٿيون ته پوء ته توهان جي ٻڌيء تي اسان کي کل ٿي اچي. اسان جا سيواداري درٻار جا اسان سان جڙيل اگر اسان جي سنگت هن مهل به اها ٻاهرين ڪوڙي هولي کيڏي رهي آ ته پوء ته هيء کل جي ڳالهه آ نه. سچي هولي ته اها آهي نام جي، ستسنگ جي. ڪنهن کي اهو رنگ چڙهي ويندو آ ورلي ڀاڳن واري تي ته توهان محسوس ڪيو ڪي توهان جيڪي هتي آيا آهيو انهن تي ستگرو جي ڪيڏي ڪرپا آهي. جيڪي ويچارا نه اچي سگهيا آهن، نه ويهي سگهيا آهن. اهي ڪمزور آهن، انهن جو من ڪمزور آ، انهن کي اڃا سچي سک جي خبر نه پئي آ، هي سچو سک ڇا ۾ آ؟ ته پوء ماڻهو ڪوڙي سک ۾ ئي ڀٽڪندو رهندو آ. سچي سک جو اگر پتو لڳي وڃي ته پوء اهو ڪوڙي سک ۾ ڇو ويندو؟ جنهن کي کائڻ لاء سچي شيء ڪائي ملي وڃي، ان جو سواد اچي وڃي، پوء ان جي سامهون سئو نقلي شيون رکو، ان کي نه وڻندي اها. چوندو، نه بابا، مان اصلي شيء کائي چڪو آهيان، اصلي شيء پي چڪو آهيان، اصلي نشو ڪري چڪو آهيان ته مان هي ڪوڙا نشا ته مون کي هاڻي اثر ئي نه ڪندا. اهو نام جو نشو، اهو نام جو رنگ، اهو ستسنگ جو رنگ جنهن تي چڙهي وڃي. ستسنگ جو رنگ چڙهي ويو ته پوء ان کي وري ٻيو ٻي شيء وڻندي ئي نه. اهي طرح طرح جا رنگ آهن جيڪي گروء جي درٻار ۾ ملندا آهن، جنهن تي جيڪو اثر ڪري. هڪ وچن آ، هيرا هاٿ چڙهيا نرمولڪ. بولو. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. ڌيان سي بولو هان. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. چئو جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. چئو گوپال. گوپال. اهي چئو ٿا ته سمجهو توهان کي هيرو هٿ اچي ويو ۽ نه ٿا چئو ته هيرا ائين ڇٽڪيا سي نه آيا هٿ ۾. پرساد ڇٽڪيندا آهيون. جنهن کي هٿ ۾ آيو ته ٺيڪ آ، نه آيو ته ٺيڪ آ. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. ڇوٽ گئي سنساري. ڇوٽ گئي سنگساري. ڪوئي غريب ماڻهو هجي جنهن کي ٺيڪ سان کائڻ لاء به نه هجي، جنهن ويچاري کي بازار ۾ اوڌر به نه ملندي هجي، جنهن ويچاري جو ڪم پورو سارو هجي، بلڪل غريب هجي، انهي کي ڪڏهن اتفاق سان ڪڏهن اچانڪ اهڙي ڪا ڀڳوان جي ستگرو جي رحمت ٿي وڃي ۽ ڪوئي قيمتي هيرو ملي وڃي. آ هيرو ملي وڃي ته هيري جي قيمت لکن جي به ٿي سگهندي آ، ڪروڙن جي به ٿي سگهندي آ، اربين به ٿي سگهندي آ. اهڙو ڪوئي قيمتي هيرو ملي وڃي. ته پوء اهو غريب ڪيئن ٿيندو؟ نشچنت ٿي ويندو. ان ڪنهن وٽ کڻي وڃي، سوناري وٽ، جوهاريء وٽ، انهي جوهاريء کان پڇي ۽ اهو جوهاري ان کي ٻڌائيس، ڀئيا، هن جي قيمت ته اربين رپيا اٿئي. بس انهي ڏينهن کان پوء نشچنت ٿي ويندو. پوء ان کي چنتا نه رهندي ڪي تيل وٺي اچڻو آ ڪي لوڻ وٺي اچڻو آ ڪي هي ڪرڻو آ ڪي هو ڪرڻو آ. هو ته چوندو مان اربن جو هاڻي مالڪ آهيان. تيئن جنهن کي نه سچو هيرو ملي وڃي ستسنگ جو، نام جو، ڀڳتيء جو، اهي سڀ هيرا موتي آهن. اهو هيرو ملي وڃي ته پوء انهي جا دک جيڪي آهن سنسارڪ اهي دور ٿي ويندا. انهي جون جيڪي مانسڪ پريشانيون آهن اهي سڀ هٽي وينديون پري. ڀئي هاڻي شاهه جي مون کي پريشاني ستگروء هيرو ڏنو نه. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. ڇوٽ گئي سنساري. ڇوٽ گئي سنساري. بس سنسار جي هاڻي پرواهه ئي ناهي. ڪوئي ايندس وٺڻ وارو بل کڻي ڪري ڀائي هيترا پيسا اٿئي کڻ چيڪ کڻ وڃ هل. هري چيڪ ڀيڻا بينڪ ۾ اٿئي جمع ها تاريخ پڙهه هوليء کان پوء جي اٿئي متان اڄ ئي بينڪ هلي وڃي تيستائين منهنجو مئنيجر سڀ ڪري ڇڏيندس سيٽ. اسان جا ته مئنيجر اهي ئي هوندا سنسارڪ ماڻهو سنساري ماڻهن جا پر انهن سنتن جو ته مئنيجر به اهو آهي جيڪو مئنيجمينٽ به اهڙي سٺي ڪندو آهي ڪي انهن جو ڪڏهن چيڪ ليپس ٿيندو ئي نه. اهڙي ان جي مئنيجمينٽ هوندي آهي ڪي هنن چيڪ لکيو مس ۽ هوڏي ان پرڀوء بئنڪ ۾ جمع ڪري ڇڏيا. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. ڇوٽ گئي سنساري. ڇوٽ گئي سنساري. هري نام وياپاري. هري نام وياپاري. هم تو هري نام وياپاري. هم تو هري نام وياپاري. ڪبير صاحب ٿا چون، هي اسان وڏا وياپاري آهيون، ڪوئي ڇوٽا موٽا چلر دڪاندار ناهيون. ٿوڪ وڏو بزنس آ اسان جو، وڏو وياپار آ. ڪنهين بڻجا ڪانسي تانبا. ڪنهين بڻجا ڪانسي تانبا. ڪوئي چانديء جو ٿو وياپار ڪري، ڪوئي ٽرامي جو ٿو وياپار ڪري، ڪوئي پان مصالحي جو به ڪندا آهن نه، هول سيل ڀلي ڪندا هوندا پان مصالحي جو. ڪنهين بڻجا ڪانسي تانبا. ڪنهين بڻجا ڪانسي تانبا. ڪنهين لونگ سوپاري. ڪنهين لونگ سوپاري. سنتهون بڻجا نام گوبند ڪا. سنتهون بڻجا نام گوبند ڪا. اسان پر خريد ڪيو آ نام گوبند جو. اسان خريد ڪيو آ. ڪبير صاحب چون ٿا ڀائي ڪنهن ڪپڙي جو ڌنڌو ڪيو، ڪنهن ڪرياني جو، ڪنهن ريڊي ميڊ جو، ڪنهن ڊيلي نيڊس جو، ڪنهن ڪجهه ڪنهن ڪجهه جنهن کي جيڪو وڻيو انهي اهو ڌنڌو ڪيو. پر اسان خريد ڪيوسين ستگروء کان گوبند جو نام. ۽ انهي نام جو جو واپار ڪيوسين ته هيرا هاٿ چڙهيا نرمولڪ. هيرا هاٿ چڙهيا نرمولڪ. مان اها لائين بار بار توهان کي ڇو ٿو چوايان ڪي توهان محسوس ڪيو ڪي اسان کي هيرا مليا آهن انهي جي قدر ڪيو انهي جي قدر ڪيو. سنتن جو سنگ مليو سمجهو هيرا لال مليا. گروء جو در مليو سمجهو اهو ٻي کيپ ملي هيرن جي. وري انهن جي واڻي ٻڌڻ لاء ملي، ستسنگ مليو، اها ٽين کيپ ملي وئي. ۽ انهن سان گڏ اگر سمرن ۽ سيوا جي به کيپ ملي، پوء ته اڃا بڙيا. محسوس ڪيو ڪي اسان کي هيرا مليا آهن سچا. ستگرو سمجهائن ٿا ڪي مائي مايا ڇل. مائي مايا ڇل. ترڻڪي اگن ميگهه ڪي ڇايا. ترڻڪي اگن ميگهه ڪي ڇايا. گوبند ڀجن بن هڙ ڪا جل. گوبند ڀجن بن هر ڪا جل. صاحب پنهنجي ٻاڻي ۾ چون ٿا، هي منهنجي مٺڙي پياري ساڌ سنگت! ساڌ سنگت کي چوندا آهن مائي. مائي معني سڄي ساڌ سنگت. ساڌ سنگت اهي مايا جيڪا آهي ڇل اٿو ته انهي ڪري انهي جا ٻاهريان جيڪي رنگ آهن اهي به ڇل، ڪوڙا رنگ اٿو، سچا رنگ نه اٿو. مائي مايا ڇل، اهي ناٽڪ اٿو، جيڪو ٻاهر آ اهو ناٽڪ آ. توهان جيڪي آيا آهيو هتي اهي سمجهو، ستگرو سمجهائن ٿا. ترڻ ڪي اگن ميگهه ڪي ڇايا. ترڻ ڪي اگن ميگهه ڪي ڇايا. ترڻ معني گاهه، گاهه جي اگني، ڪنهن تيلي لڳائي، گاهه جو وڏو ڍيرو، هو ايڏو زوردار آگ نظر آئي، ڏڪي وياسين، ايڏي آگ، پر هڪ منٽ ۾ اها آگ ختم ٿي وئي، ڪجهه نه هيو، معمولي ڳالهه هئي. ترڻ ڪي اگن، ميگهه ڪي ڇايا. ترڻ ڪي اگن، ميگهه ڪي ڇايا. بادل جي ڇانو ايندي آ، ڏاڍو سٺو، اري واهه، پر هڪ منٽ ۾ اڳتي هلي وئي. وري اسان حيران پريشان ٿي وياسين. ٻئي هٿ مٿي ڪري زور سان چئو جئي جئي شري راڌي. جئي جئي شري راڌي. جئي جئي شري راڌي. جئي جئي شري راڌي. اهي معني هيپي هولي اٿو ها نه. جئي جئي شري راڌي چيو معني ڪرشن ڀڳوان کي توهان چيو هيپي هولي. وري چئوس هڪ دفعو. جئي جئي شري راڌي. وري چئوس. جئي جئي شري راڌي. آخري بار. جئي جئي شري راڌي. ها اهو سمجهو توهان ڀڳوان ڪرشن کي چيو هيپي هولي. هاڻي جنهن مهل به توهان کي ڪائي ڳالهه سٺي لڳي ته ٻئي هٿ مٿي ڪري هيپي هولي چئجو. جنهن مهل ڪائي ڳالهه سٺي لڳيو ته ٻئي هٿ مٿي ڪري هيپي هولي چئجو. ڇا چوندؤ؟ هڪ ٻن چيو هيپي هولي. جئي جئي شري راڌي معني هيپي هولي ها نه. ها ڀڳوان ڪرشن کي جنهن مهل توهان کي ڪائي ڳالهه وڻي ته شري ڪرشن ڀڳوان کي ٻئي هٿ مٿي ڪري هيپي هولي چئجو.